سلامتنا تقبلوا فنونا مكتتال تركبوا خبركم تعذبتنا كميت وعلو نلومي سوني 14 حملة نفرق معدن فرنسا دالوه هاغراون زيناتات حيزنا لكم قريبنا لنا أغرابي زينا خالد محمد برهان مكتتالكم بخبر نعدمكو بغندي أرسات زيرا فيلم وتسيت هاغراو مرمرا ماتريك عامة تمرتي 2024 تنجيرو فيستيفال إيرتراويان نبرتي عباي بريطانيا بلعل دمكت تقانيعو أبال كلب أستانا هينوك مرو برهان أما بالأسران 4 زور ماغنيفيسنت كينغاي درب عوتها مزجيبو ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ሩሲያን ቻይናን ኣብጥብኦም ትሕብባርን ዓለማዊ ብድሆታትን ዘተኮረ ዝርርብ ኣካይዶም ፈረንሳ ኣብ ዝቕፅል 2 ዓመታት ንወተሃደራዊ ወጻኢታታ ዝውዕል ተወሳኺ 7.2 ቢልዮን ዶላር ከም ትስልዕ ኣፍሊጣ إيران حورات إمارات عربن ጸጥታ ምዕራብ ኤስያ ንምርግጋዝ ተሳትፎ ኩለን ሃገራት ናይቲ ዞባ ክህልው ፀውዐን ውፅኢት ናይቲ ካብ 17 ክሳብ 23 መጋቢት 2025 ኣብ መላእ ሃገር ከምኡውን ኣብ ሪያድን ጅዳን ስዑድ ዓረብ ዝተኻየደ ሃገራዊ መርመራ ማለት ማትሪክ ብወግዒ ተነጊሩ ንጸብጻብ ወኪል ኤሪና ሙሴ ኺዳነ ያሲን ሳልሕ ከቕርቦ እዩ ውፅኢት ሃገራዊ መርመራ ካልኣይ ደረጃ ማትሪክ ናይ ዓመተ ትምህርቲ 2024-2025 ትማሊ ሰንበት 13 ሓምለ ብወግዒ ተነጊሩ 50 ሚእታዊት ደቂ ኣንስትዮ ካብ ዝርከብኦም 24,092 ተሳተፍቲ 12.2 ሚእታዊት ናይ ዲግሪ 7.59 ሚእታዊት ድማ ናይ ዲፕሎማ ነጥቢ ከም ዘምጽኡ ኣብ ሃገራዊ ኢንስቲትዩት ላዕለዋይ ትምህርትን ምርምርን ዳይሬክተር ማእከል ምዘናን ግምገማን ዶክተር ብስራት ገብሩ ንኤሪና ሓቢራ ኣብዚ ናይ ሎም ዘበን ናይ 2025 ፈተና بديجري زحلفو 12.2 مئتاويت يوم بديبلوما زحلفوها 7.5 مئتاويت يوم بتقلال لوخا نديجرين ديبلوما زحلفو تمهارو 19.8 مئتاويت كابتوم تمهارو يوم ازي مستي ناي زحلفه عمت ناي 2024 بمنص كوارادر كله أو 2024 25% يوم حليفهم نيرم لم زمان كاسر جاتنا بشومون 10% يوم حليفهم أبتي حفشاوي قصري نبت مهارو نب كولجات خدو جن قصر سمهارو أزيو زفالة أيكونن ኣብ መንጎ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ፀንሐ ናይ ውፅኢት ካግ ካብ ግዜ ናብ ግዜ እናተመሓየሸ ይመጽእኹም ዘሎ ብምጥቃስ እቶም ናብ ኮሌጃት ዝሓለፉ ብዘመዝግቦ ዓወት ከይተዛነዩ ሕግታትን መምርሒታትን ኮሌጃት ብግቡእ ተኸቲሎም ዕላምኦም ንምውቃዕ ኣበርቲዖም ክሰርሑ ተላብያ ዶክተር ብስራት ኣስዒባ እቶም ኣብዚ ፈተና ዘይተዓወቱ እዚ ናይ መወዳእታ ከም ዘይኮነን ካልኣይ ግዜ ክፍተኑ ዕድል ከም ዘለዎምን ተገንዚቦም ካብ ሕጂ ጀሚሮም ካብ ትምህርትን መጽናዕትን ከይተፈልዩ ንዳግማይ ፈተና ክዳለዉ ኣዘኻኺራ ب12 عودታት ትምህርቲ ዝተዋሃበ ሃገራዊ መልቃቕ ፈተና ካልኣይ ደረጃ ማትሪክ ናይ ዓመተ ትምህርቲ 2024-2025 ካብ 17 ክሳብ 23 መጋቢት ኣብ መላእ ሃገር ከምኡን ኣብ ሪያድን ጅዳን ስዑድ ዓረብዩ ተኻይዱ ተፈተንቲ 84.1 ሚእታዊት ኣብ ቤት ትምህርቲ ዋርሳ ይከኣል ሳዋ ስሩዕ ኣካዳሚያዊ ትምህርቲ ክከታተሉ ጸንሑ ከምኡውን ተማሃሮ ኣብያተ ትምህርቲ ስነኪነት ክኾኑ ከለዉ 3861 ዳግማይ ተፈተንቲ ነይሮም عمتاو فيستيفال إيرتراويان نبرتي عباي بريطانيا أب زحلف قدام سنبت أب لندن بلعل دمكت تخايدو كابتو بوتا زبصحنا حبريتها بملكع تصاب تواهيدلو داناي تسفاز كخته وربويا
ኤርትራውያን ነበርቲ ዓባይ ብሪጣንያ መስመርና ድርዕና ብዝብል ቴማ ዓመታዊ ፌስቲቫሎም ብ12-13 ሓምለ ኣብ ከተማ ለንደን ብልዑል ድምቀት ኣቃኒዖም እቲ ካብ ዝተፈላለያ ከተማታት ዓባይ ብሪጣንያ ዝተኣኻኸቡ ኣስታት 2000 ዜጋታት ዝተሳተፉ ፌስቲቫል ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ዓባይ ብሪጣንያን ኣየርላንድን ኣቶ ሳልሕ ዓብደላይ መሪቑ ከፊትዎም أبو ومبر شماغلة بعلات أتو ملو برهان برهن أبو ومبر هاجراوي شماغلة أتو أحمد محمودن أبزس معو مدرة نزا هاجراوي متأخخاب نمعوات كل عينة أبر كتون الزقبرو كمون بتساطفو نزا معرقو مسكان قريبهم فتسام قدات إمباسي أتو صالح عبدالله بوغنو فستيفال 2025 هزبن منقستن إرترا بقص علي تسابو أتاتن متوخو تاخاتن كي تسان أخلو قبل معات أتو كيروم أب إزربارو ولزلو وانيك أنا عمهلو فلينتن عزوزنتن كمزلو بمتكاس ودابنان ستمتنان زيادة النقول حلون نزبالت هنا يمسأ تساطفون أبركتون مبسعة إن حدسلون مدرخ كمزخوانا أسميرولون حلاف هزبان كمان قدات أتو تولدي يوهانس أبز قبرو نلو كنتات هاجرنان كبابينان زملك السمينار أبزي تقايارن تهواسن بوليتيكا وكنتات زوبانان أهجرنان إرترا قاب هاجراوي مسمران بوليتيكا وحرية أنكي وصت أتو قراء قبل معد بمقبار أب زوبانا سلامن مرقق أن مفتار مقلل ترأت تصاوت كمزلا قليسوم أبتعلت أب أكاديمية وتمرتم قبل النزبولون بقدامين كالعين ديجرين استمرون من إسيات نقفلوا ورقة مسكر كعدلن كله بمن إسياس تلالو التلهيت بيراتنا قريبهم أمو داتا ولدي مس أب استفلالي كل عد مزركوبه أنات من إسيات ندوق حبيرهم نيمزنقع مدوات كايدو كله بملك عود الدراب استخايد سبورتاوي نتفتات نستساطفوا واناجون مدالياتات تعديلون أب نوزوا عد غيح توتاونت نمعباي بمدب نؤس ربوع قاطع حرشا مرت زرعفن سرناين أبسوسان 4 هكتار تزريوم هبيت صفة حرشات نوزوا وكيل نؤس ربوع قاطع حرشا أتو تصفط عامي أبزها ومجلسي أما محرارات كبابي ما ألويا درعا أو هنا من دفران حين بانزر كبو 298 حرصود 30 كلتن كنتال مرت زرعي كمزر وحبيرم بمرب نوس ربح قاطع حرشا زر مرت زرعي بركت أتوت ذهب أب حصير جزيز أتو كمون حمامن واحد ما ينزل صور بمخانو حرصوت كزوترون أب عمد 3 جزي أتوت نمركاب كتصعرون أزخاخيرهم أب نقطات ما ألويان تكون داعن نتمرب كابز مرحو موياويان أتو تعجز فرزقي بوغنو حرصوت فنو أزرارا وجدهم بمسمر كزرون بحرياوي الدقيق يخطقون أقدموا استمروا كم استواب بمغلات بوحد ماي اتزدل أتوت نمركاب يسرح كم زلو بريهم أمو داتا أتو تعجز زرئي تزرئيو كسعنا بقفوز أتو صحيا يخون كالوت بالعد كي قاتمو حرصوت عتوب مكتتال كقبرون أب الزر أوان نخيلاتات كحبرون تلابيون بخال وغن أم مدبر فلسي نوزو بعد غيح تدالي زلو 10 عينات فلستات زت قلل 370 شح فلستات أقراب بوفر خرمتاو وفري تمهارون المعات ولك أقربتي ناي هايمونوت تكالات أبيات صحفتن من حرارات كبابن كتكال مخانو تسترخ بحبريتها أنا تسيروم أبنو زبا مولكي نبرتي 19 من محتارات كبابي بزوصلوا وتبقصوا قروه سدرا سوءات بوفرات حارسهم بتي أب سوسان حدن عدتات استخايد وفراء 14 صمدن لعلي 5 قلبت 7 كم تساتفن قروه 807 حدن سدرا سوءات كم تحارسن أم حدار زبا مولكي أتو زر أيبره أرديوم أم حدار من محدار كبابي أفنترا أتو أسمرم قبرا ماريان بوغنو أب كبابي نزركبو سدرا سوات محجاز نايفلا ما خمزي كنا بمتكاس تماسا صالح حجاز بزتودبن بزسفح ملكعو كم زقصلوا الرجاجيتهم زي خمزيلن كله بهزباوي أبركتو قطر كسري مقابر حربنياتات مولكي نمسفح الذكر زلو صراح صبغي سلاسل كم زلو وكيل إيرينا حبيرهم أب تحت صلال محبر إيرتراويان موسيقانياتات زنطف مسلطن تلهيت روبرات نتشعت أوارح بعودتات تلهيت آليا تلهيت كمون كيروغرافين كسلطنهم نتصنحي 36 دقيقة نستيو زركبهم سوسا منسيات ب10 حملة أب سينما أزمرة أمريهم مويا تلهيت سنة سب سنة أمرو تاريخ بهلن محبراوي مجلس إتاتن زت أساسر بمرمرن مصنعتن ناتدقف دما زمع بالعود سنة فلتات كنسو سأن أخول مرداتان استفلالي بدوتات كقالت مصنحو زقالت نتسلتنا زهابة سنة طبابنيا كحساي قبري هوت أبزو وان زقنا أتي نقحات بدرجة النعابي يمت كمزولو قليزوم علامات السلطنان منسيات بمقديات تاوتليد بهاجراوي بهلاون محبراون كبرتات مخصوص كم دخنوا ونابريهم سلطنتي كاب أهدوتات حيلتات مكلخال سرحتنياتات استفلاليات كالات
ممهران مؤله ህጻናትን ተማሃሮን ኮይኖም ነቲ ብኽልሲ ሓሳብን ግብርን ዝተሰነየ ስልጠና ብሓያል ድሌት ከም ዝተኸታተልዎን ዘተባብዕ ውፅኢት ከም ዘመዝገቡን ኣብቲ ስነ ስርዓት ገሊጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሃገራዊ ማሕበር ጽሙማን ኤርትራ ምስ መሻርክቱ ብምትሕብባር ብኣሰራርሓ ምግቢ ዘሰልጠኖም 15 ኣባላቱ ብ12 ሓምለ ኣመሪቖም እቲ ኣብ ኣሰራርሓን ኣቀራርባን ሃገራውን ኣህጉራውን ዓይነታት ምግብን ዕብየት ናብራን ዘተኮረ ስልጠና ምስ ቤት ትምህርቲ ኢደ ጥበብን ኣሰራርሓ ምግብን መርሓባ ብምውሃድ ዝተወደበ እዩ ኣብቲ ኣጋጣሚ ብቅዲ ክዳን ዝሰልጠኑ ክምረቑ ከለዉ ምርኢት ዘመናውን ባህላውን ኣልባሳት ቀሪቡ ንሰለስተ ተኸታታሊ ዓመታት ጎብለል ቅድድም ምሽክለታ ኣፍሪቃ ዝተሰመየ ኣባል ካዛኪስታናዊት ክለብ ኤክስዲኤስ ኣስታና ኤርትራዊ ሄኖክ ሙሉ ብርሃን ኣብ ቻይና ክካየድ ኣብ ዝቐነየ መበል 24 ዙር ማግኒፊሰንት ኪንጋይ ተዓዋቲ ብጫን ቀጠልያን ማልያታት ብምዃን ድርብ ዓወታ መዝጊቡ ሄኖክ ኣብዚ 8 መድረኻት 323.7 ኪሎ ሜትር ዝሸፈነ ሓያል ውድድር ኣብቲ ዝነውሐ 232.7 ኪሎ ሜትር ዝሸፈነ ሻድሻይ መድረኽ ቀዳማይ ኣብ 50 መድረኽ ካልኣይ ኣብ ካልኣይን ሻውዓይን መድረኻት ድማ ሳልሳይ ብምውፃእ እዩ ነዚ ዓብዪ ዓወት እዚ በቂዑ ዘሎ ሄኖክ ሙሉ ብርሃን ንማልያ ኣንበሳ ዓቐብ ኣብ ዝተኻየደ ውድድር እውን ስፓኛዊ ኣባል ክለብ ዩስካይሌቴል ጆን ኣሪገን ስዊዘርላንዳዊ ኣባል ክለብ ሊ ኒንግ ስታር ሲሞን ፔላውድን ተኸቲሉ ሳልሳይ ደረጃ ሒዙ ኣብዚ 21 ክለባት ዝወከሉ ልዕሊ 120 ተቐዳደምቲ ዝተሳተፈዎ ውድድር ኤርትራውያን ተቐዳደምቲ መርሃዊ ቅዱስ ናትናኤል ብርሃነ ኤቨን የማነ መትከል ኢዮብን ጴጥሮስ መንግስን ምስ ክለባቶም ተሳቲፎም ነይሮም ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ዝተኻየደ መበል 23 ዙር ማግኒፊሰንት ኪንጋይ ሄኖክ ሙሉ ብርሃን ተዓዋቲ ቀጠልያ ማልያ ከም ዝነበረ ዝዝከር እዩ ዜናታት ብሻገር ኣብ ዝፈፂምና ንዜናታት ወፃኢ ክንምለስ ኢና ምሳና ፅንሑ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ሩስያ ሰርጌይ ላቭሮቭን ሚኒስትር ጉዳያት ወፃኢ ቻይና ዋንጊውን ኣብ ከተማ ቤጂንግ ኣብ ዝገበርዎ ርክብ ኣብ ጥቡቕ ምትሕብባርን ዓለማዊ ውድሆታትን ዘተኮረ ዝርርብ ከም ዘካየዱ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ሩስያ ኣፍሊጡ እቲ ዝርርብ ዝተኻየደ ሚኒስትር ሰርጌይ ላቭሮቭ ጽባሕ 15 ሓምለ ኣብ ከተማ ቲያንጂን ኣብ ዝቃናዕ ኣኼባ ቤት ምኽቢ ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ውድብ ምትሕብባር ሸንግሃይ ንምስታፍ ትማሊ 13 ሓምለ ቻይና ኣብ ዝኣተወሉ እዩ ክልቲኦም ሚኒስትራት ብገስጋስ ኩሉ መድያዊ ሽርክነት ክልቲአን ሃገራት ዕግበቶም ብምግላጽ ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲንን ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግን ኣብ ዝሓለፈ ወርሒ ግንቦት ኣብ ከተማ ሞስኮ ኣብ ዝገበርዎ ርክብ ኣብ ዝተበፅሐ ስምምዓት ብዕምቆት ከም ዝተዘራረቡ እቲ ሚኒስትር ሓቢሩ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ቻይና ዋንጊዩ ኣብ መንጎ ሩስያን ቻይናን ዘሎ ዝምድና ሎሚ ካብ ዘለዎ ዓበይቲ ሃገራት ዓለም እቲ ዝበለፀ ርጉእን ብሱልን ከምኡውን ስትራቴጂያዊ ዕዙዝነት ዘለዎ ምዃኑ ኣነፂሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ክልቲኦም ሚኒስትራት ኩናት ዩክሬን ንምዕራፍ ብዛዕባ ዘሎ ተሳታፍነት ብዛዕባ ዘሎ ተስፋታት ኣብ ሓውሲ ደሴት ኮርያ ዘሎ ወተሃደራዊ ወጥርን ግጭት እስራኤልን ኢራንን ከም ዝተመያየጡ ተቓሊሖም ሚኒስትር ጉዳያት ወፃኢ ሩስያ ቅድሚ ናብ ቻይና ምእታው ኣብ ሰሜን ኮርያ ኣብ ዘካየዶ ናይ 3 መዓልታት ምብፃሕ ምስ ፕሬዚደንት ኪም ጆንግ ኡንን ፕሬዚደንት ሚኒስትር ጉዳያት ወፃኢ ቾይ ሶን ሂዩንን ኣብ ክልታዊ ዝምድናታትን ሓበራዊ ኣገዳስነት ኣብ ዘለዎም ጉዳያትን ከም ተዘራረቡ ኣፍሊጡ ፕሬዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን ኣብ ዝቕፅል 2 ዓመታት ንወተሃደራዊ ወፃኢታት ሃገሩ ዝውዕል ተወሳኺ 7.6 ቢልዮን ዶላር ከም ዝስልዕ ትማሊ 13 ሓምለ ኣፍሊጡ ፕሬዚደንት ማክሮን ንሰራዊት ኣብ ዘስምዖ መደረ ኣብ ኣህጉር ኤውሮጳ ድሕሪ ምዝዛም ካልኣይ ኩናት ዓለም ዝዓበየ ስጋት ኣጋጢሙ ከም ዘሎ ብምጥቃስ ካብዚ ሓድሽን ተራእዩ ዘይፈልጥን ሓደጋታት ንምክልኻል ዝያዳ ጻዕሪ ክካየድ ፀውዑ ፈረንሳ ኣብ 2027 ኣስታት 74.8 ቢልዮን ዶላር ዓመታዊ ባጀት ንምክልኻል ክትስልዕ መደብ ከም ዘለዋ ፕሬዚደንት ማክሮን ብተወሳኺ ኣፍሊጡ እዚ መጠን እዚ ካብቲ ኣብ 2017 ፕሬዚደንት ኮይኑ ዝተመርፀሉ እዋን ዝነበረ 32 ቢልዮን ዩሮ ብዕፅፊ ከም ዝዓቢዩ ዝግለጽ ዘሎ ፕሬዚደንት ማክሮን ሓድሽ በግሶ ሃገራዊ ኣገልግሎት ንምጅማር መደብ ከም ዘለዎ እውን ሓቢሮም ብተወሳኺ ላዕለዎት ወተሃደራውያን ሰበስልጣን ፈረንሳ ምስ ኤውሮጳውያን መሻርክቶም ኒኩሌሳዊ ኣፅዋር ሃገሩ ፀጥታ ኤውሮጳ ብምሕላው ብዛዕባ ክፃወቶ ዝኽእል ተራ ስትራቴጂያዊ ዘተ ክጅምሩ መምርሒ ሂቡሎም ፈረንሳን ብሪጣንያን ኣብ ልዕሊአን ዝኾነ ስግኣት ምዘጋጥም ኒኩሌሳዊ መደባትን ከዋህዳ ዝኽእለን ታሪኻዊ ዝበልኦ ስምምዕ ኣብ ዝሓለፈ መዓልታት ከም ዝኸተማ ዝዝከር እዩ ኢራን ሕቡራት ኢማራት ዓረብን ፀጥታ ምዕራብ ኤስያ ንምርግጋጽ ተሳትፎ ኩለን ሃገራት ናይቲ ዞባ ክህሉ ትማሊ 13 ሓምለ ፀዊዐን
تنهاجرات نزي صاوعيت الزغربات صحفي العلواي بيت مخري هاجراو دحنة إيران علي أكبر أحمديان أما هاري هاجراوي دحنة إمارات شيخ تهانون بن زايد النهيان أبزغورو ناي تليفون ركبيوم كلتيوم وغنات هاب كلتاوي زمدنا زوباو غدياتن بإسرائيل أمريكان أبلع إيران سفت أمامت كعتن كمزتايو تحبيروم صحفي العلواي بيت مخري هاجراوي دحنة إيران أبزهابو مجلسي حبرات إمارات عرب نوتهادراو متكعت إسرائيل أبلع إيران مخنان زوصدتو مرغصي بموغاس صتا وشمت فارس المرغغاز تساتفو زوايان حيلتات أقداسي كم زخنا أقوليهم إيران مس غروبا بتهاجرات زمدنا نمسفح نزلوا دليتون دقيمو أرغاقيتهم أما هاجري هاجراو دحنة إمارات عرب وغنوت صتا نايت زوبا بزوايان هاجرات كحلو كم زقبا بمتحوار أب حنت هاجر زفتر صتا وحنفشفش أب كالوت زوايان هاجرات ألو تاوي صعبين كم زسعب أتنكيهم زي خبركم تخاطرتنا نحجز تلال وزينا نمززام أرساتو خزها آخركم وتيت هاجراو مرمرة ماتريك عامة تمرت غلتشن عسران 4 كلتشن عسران 5 تناجيرو فيستيفال إيرتراوين نبرت عباي بريطانيا بالعل دمكت تغانيعهم أبال كلب أستانا هينوك ملو برهان أما بالعسران 4 زور ماغنيفيسنت كينغاي بالربع وتامزنيبو ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ሩሲያን ቻይናን ኣብ ጥቡቕ ምትሕብባርን ዓለማዊ ውድሆታትን ዘተኮረ ዝርርብ ኣካይዶም ፈረንሳ ኣብ ዝቕፅል 2 ዓመታት ንወተሃደራዊ ወጻኢታት ዝውዕል ተወሳኺ 7.6 ቢልዮን ዶላር ከም እትስልዕ ኣፍሊጣ ኢራንን ሕቡራት ኢማራት ዓረብን ጸጥታ ምዕራብ ኤስያ ንምርጋጽ ተሳትፎ ኩለን ሃገራት ናይቲ ዞባ ክህሉ ጸዊዐን حفشاو زينا أبز تفتيمو مزترفو مرباتنا هنقرفوكم بوغنا روح معتي